اسان اڄ وري ٺٽي جي هڪڙي بازار ۾ آيا آهيون. هتي هوٽل آهي، ماڻهو سامهون ويٺا آهن ۽ چانهه به پيئن ٿا، وري هوٽل تي اليڪشن جو مزو به وٺن ٿا ويٺا، ڏسن ٿا پيپلز پارٽي ڪيئن آئي آهي، ڇا ٿيو آهي. ۽ هي همراهه ڏسي ٿو ويٺو غور سان، هي همراهه به اچي ويٺا آهن منهنجي ڀرسان. هاڻي آهستي آهستي ڪچهري ڪنداسين. سائين اسان جي ڀرسان ويٺو آهي ته سائين توهان جو نالو؟ حاجي بلو. حاجي؟ حاجي بلو. حاجي بلو. حاجي بلو صاحب سائين مون کي ٻڌايو ته جيڪڏهن ٺٽي جا ماڻهو نشو نه ڪن ته پوء ڇا ٿيندو؟ پوء ٺٽو جو شهر آباد ٿي وڃي. شهر آباد ٿي ويندو؟ پوء ٺٽي جي ڪري ڪيئن ويران آ يا برباد آ؟ برباد ان جي ڪري آ ته جيڪو گٽڪو يا ماوو کائين ٿا، ڪمايون اسين 200 وڃايون 500 ته لازمي شهر تباهه ٿيندو، ٻيو ڪير ماڻهو ڪونه تباهه ٿيندا. اڇا. جي. نه پر جيڪڏهن اهو نشو کائڻ ئي ڇڏي ڏي ته پوء؟ پوء اهي ماڻهو آباد آهن، جيڪي نٿا کائن اهي شهر ۾ آباد آهن، جيڪي کائن ٿا اهي برباد آهن. ۽ اهي آباد ڪيئن ٿيندا ڀلا ٿورو ٻڌايو مون کي. آباد ان جي ڪري ٿيندا ان جا 5 روپيا بچت ٿيندي. ها. ته هو پنهنجو جيڪو سو روزگار ڪري سگهي ٿو يا پاڻ کائي پي سگهي ٿو يا ٻچا ان جا خوشحال ٿي سگهن ٿا. اڇا معنيٰ هاڻي ٻچا خوشحال نه آهن ٺٽي جي ماڻهن جا. جيڪي اهڙو نشو ڪرين ٿا انهن جا، باقي ته ٻيا الله جو شڪر آهي سڀ خوشحال آهن. سائين جي جيڪڏهن ٺٽي جا ماڻهو نشو ڪرڻ ڇڏي وڃن ته پوء ڇا ٿيندو؟ جيڪڏهن ٺٽي جا ماڻهو نشو ڪرڻ ڇڏي وڃن ته سڀ ڪو خوشحال ٿيندو. اهو ته سائين ڳالهه ڪري ويو نه، ٻي ڳالهه ڪيو. ٻي ڳالهه ڪريان، ٻي ڳالهه ڪيان ته اها بيماريون ختم ٿينديون، نشي ۾ آهن ئي بيماريون. اهو همراهه ڀڳو ٿو وڃي، اوئي اوئي هوڏي ڀڄي ويو آهي، هاڻي ڏسو ته. ڪري ٿو اهو ڪري ٿو نشو. ابا هلي آ نه. اڇا هاڻي وري ڇا آهي ته اسان وٽ اهو آهي جو ڪنهن هڪڙي ماڻهوء سوال جو جواب سٺو ڏنو ته پوء سڀ ماڻهو ان جو جواب ڏيندا ويندا، پنهنجي دل جي ڳالهه نه ڪندا. سو اهو اسان وٽ به رواج آهي هڪڙو سنڌي قوم ۾. ها ڀا پنهنجي ڳالهه ڪر نه ڀا، هي چاچي ڳالهه ڪئي آهي. سو اهو رواج پئجي ويو آهي اسان وٽ ته جنهن چڱن ماڻهن جيڪا ڳالهه ڪئي يا ڪنهن چڱي ماڻهو ڪائي سٺي ڳالهه ڪئي ته پوء اسان پيا اها رينگٽ ۾ دهرائيندا رهنداسين، پر پنهنجو اسان دماغ يا ڪل يا نه استعمال ڪنداسين ۽ پنهنجي طريقي سان دل سان هڪڙو جواب ڏيندا آهن ته يار ٺٽوئي ۾ جيڪڏهن نشو هليو وڃي ته پوء هيئن ٿيندو. سائين به ڏسي ٿو ويٺو. سائين ٺٽي مان نشو هليو وڃي ته پوء ڇا ڪجي؟ ٺٽي وارا ماڻهو نشو ڇڏي ڏين ته پوء ڇا ٿيندو؟ پوء بس مسجدن ۾ وڃن، قرآن شريف پڙهن، الله کي ياد ڪرين. اڇا پوء مسجد جا ملا به کائن ٿا پيا نشو؟ جي ملا جيڪي ملا ملا آهن مسجد جا اهي به نشو کائن ٿا، وات ۾ پيا اندن پار. نشو پيندا ته انهن کي الله ڏسندو نه بابا. نه پوء اسان نشو ڇڏيون. نشو ڇڏيندا ته اوهان کي الله پاڪ سبق ڏيندو. اهو ٺيڪ آ پر جيڪڏهن نشو ٿا چئو نه ڇڏيون جي ته اسان مسجدن ۾ وينداسين جي، پر مسجدن ۾ جيڪي ملا نشو ڇڏي وڃن ته پوء اهي ڪاڏي ويندا؟ الله ڏي. اهي الله ڏي. ڊائريڪٽ الله ڏي ويندا هلي. ڊائريڪٽ ئي ٽڪيٽ آ انهن جي. ها معنيٰ هلي نشو هنن جو جيڪو آ سو فرشتو جيڪو آ موت جو اسرائيل کي روڪيون ويٺو آ. ها اسرائيل نشو جيڪو هلي پيو اهو ختم ٿي وڃي ته اهي ته وڏا رب جا شڪرانا. ائين نه پر هاڻي توهان ٿا چئو ته ملو جيڪو آ اهو به نشو ڪري ٿو، اسان نشو ڇڏيون ته مسجد ۾ وڃون، جيڪو مسجد جو ملا اسان ٿا چئون ته ملو نشو ڪري ٿو اها الله کي خبر آهي. وات ڀريا پيا اٿن سائين. جي وات ڀريا پيا اٿن فل. ڀريا پيا آهن، توهان ٿا چئو اسان ته ڪونه ٿا چئي سگهون. يار الائن گيٽ آ مان الائن گيٽ آ. ٿي سگهي ٿو جن هاڻي جيڪڏهن اسان اسان ٿا نشو ڇڏيون ته وينداسين مسجد ۾، پر مسجد جو ملو نشو ڇڏي ته پوء ڪاڏي ويندو؟ ڊائريڪٽ لاهور. ڊائريڪٽ بستر ۾، ڊائريڪٽ بستر ۾. نه نه مطلب ملو جو نشو ڇڏي ته سڌو مولا ڏي. سي مسجد کان پوء ته وري وڏي جاء ته الله جي آهي. الله جي آهي. ته پوء سڌي سڌي ملاقات. سڌي ملاقات. مالڪ نه رسي، هو رسي نه راڻي. آواز گهٽ ڪر آواز. واهه سائين واهه. انسان ڀلي رسي وڃي، هو مالڪ نه رسي منهنجو. بس هو بلڪل جي رسي بلڪل ته ڪم لٿو. بلڪل بلڪل.